اڙي خيرو. اڙي سائين سائين تان پاڻ بسم الله آهيون بسم الله تان خير خير خوش آهيو سائين خير آ. ادا ويو ويو ادا هيرو هيرو وي. ادا خوش سائين. پريا پريا اري ڪرسي کڻ. سائين خوش آهيو خير آ. مان ته خوش آهيان توکي مان ڳولي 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 ٿڪو آهيان تون انهي ڪنڊ ۾ لڪو ويٺو آهين ڇو؟ تو ڪهڙي مان پئسا ڏنا اڌارا وٺي وئين اڙي پئسا ڏنا ٿي يار تان کي ايترو ٽائيم گذري ويو آ تان کي گهڻو ٽائيم ڏنو مون گهڻو ٽائيم ڏنو تان چو ڪنهن نه ڪنهن مهيني ۾ تان کي مان پئسا ڏيندم ها ڪنهن نه ڪنهن مهيني مان تان کي پئسا ڏيندم اها ڳالهه ڪئي نه اها ڪهڙي ڳالهه ڪئي تو مان چو تان کي پئسا جيڪو مان ڪنهن نه ڪنهن مهيني واپسي ڪندم هاڻي ڪو نه ڪو مهينو اهڙو ايندو جيڪي مون کي پئسا ايندا مان تان کي واپسي ڪندم اگر خدا نه خواسته مان تان کي پئسا نه ڏيان توهان ته بدمعاش هو نه، منهنجي گريبان به پڪڙي سگهو ٿا، مان کي هتي به پڪڙي سگهو ٿا، توهان مون کي ماري به سگهو ٿا، توهان کي طريقو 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 ٿو ٻڌايان، طريقو ٿو ٻڌايان، طريقو ٿو ٻڌايان. مان پاڻ ڏسان ٿو. سائين معذرت مان توهان ڪجهه به ڪري سگهو ٿا مون کي اگر نه ڏيان. رئيس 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 ڪري وي. رئيس نه بابا پئسا مان نه ڏين ماري سگهي ٿو نه مونکي. رئيس جلال خان جي ڳچي ۾ هٿ وڌو ٿي هاڻي سائين مان غريب آ. ان جو انجام ڏسجانء. سائين مان غريب آ. رئيس جلال خان جي ڳچي ۾ تون هٿ وڌو آ. سر ان جو انجام ڏسجانء تون. سر مان توهان کي اهو. اڙي توهان ڏسي ڇڏجو. ڏسو سائين مان توهان کي اهو طريقو ٻڌايان پيو ته مان غريب آ توهان وڏيرا آهو توهان ڀوتار هو توهان مان کي ڪجهه به ڪري سگهو ٿا خدا نه خواسته مان توهان کي سڀاڻي پئسا نه ڏيان. توهان مون کي گوگو به ڏئي سگهو ٿا. مان توهان کي طريقو ٻڌايان ٿو. اهو طريقو ٻڌائين ٿو. سر مان طريقو ٿو ٻڌايان توهان مون کي ڪجهه به ڪري سگهو ٿا. توهان مون کي چٻا به هڻي سگهو ٿا. صحيح ته معذرت. طريقو ٿو ٻڌايان صحيح صحيح نه صحيح توهان وڏيرا آهو ڀوتار آهو سائين توهان ڪجهه به ڪري سگهو ٿا. ڇو جو توهان جا پئسا نه وٺ توهان بدمعاش به آهيو ماشاءالله توهان جو وڏو نالو. جاتي مليو اتي اتي ڪٽجوس. صحيح توهان جو نالو به آهي. نالو آهي يا ناهي توهان جو شهر ۾؟ مون چيو هڪ نه هڪ مهيني مان توهان کي پئسا واپس. ڪهڙو مهينو آ؟ يار پئسا ملڻ وارا آهن مون کي. مان چوانء ٿو ڌرتي گرم ڪري ڇڏيندومانء پئسا مان کي ملن سڀاڻي. سائين توهان کي پئسا. ائين نه چئجانء هاڻي ڪو نه ڪو ڏينهن ايندو اهو. سائين صبر ڪر. خدا نه اگر مان توهان کي پئسا نه ڏيان نه توهان مون کي ڪجهه به ڪري سگهو. توهان کي پئسا ملي ويندا سائين توهان بدمعاش آهيو توهان کي ڪجهه به ڪري سگهو ٿا پئسا مان نه ڏيان توهان کي ڪو مسئلو ناهي. توهان ڪجهه به ڪري سگهو ٿا ٽينشن. اڙي چانهه پيئين ٿو صلاح ئي نٿو هڻين ڇو؟ يار چلو چانهه پياريندومانء هڪ شرط تي پئسا به ڪٽيندومانء پئسن مان. اڙي وٺوس. قرضي مان ڪٽيندومانء قرضي مان. پوء ٺيڪ آ. ڪاڏو آندا ٿي يار؟ پنهنجا آهن اهي. هي ته بدمعاش آهن خدا نه خاطر. انهن کي مان بدمعاشي سيکاريان ٿو. يار يڪدم گريبان ۾ هٿ وجهندا يار. ٻيو ڇا آهي توکي. يار طريقو يار هي طريقو مان رهي يڪدم گريبان ۾ هٿ وجهندا يار ائين ٿوري ٿيندو آ. تان پئسا تان بدمعاش مون کي خبر آ تان بس يار تان ڏاڍا ماڻهو تان کي پئسا ڏيندم. پئسا ڏئي ڇڏو نه پو. سائين تان کي پئسا ملندا پئسا ملندا تان بدمعاش بدمعاش هجي. اڄ توکي چئي ڇڏون ٿا صاف ٽيبل تي پئسا ملن اسان کي انهي هفتي ۾. تنهنجي آخري وارننگ آهي. وارننگ ٿي توجي. هاڻ ڪڏهن رئيس جلال کي پئسا ملن نه ته گندو ٿيندين. ڪڏهن ڪڏهن ملدا ڪڏهن. مان توهان کي پهريون به زبان ڪئي زبان جو مان پڪو آهيان بلڪل انهي ڳالهه جي ٽينشن نه ڪيو هڪ نه هڪ ڏينهن توهان جا پئسا مان سڀ واپسي ڪندم هي وعدو آهي. ڪهڙو ڏينهن آهي اهو؟ ڪهڙو ڏينهن آهي؟ يار چيوم نه هڪ نه هڪ ڏينهن واپسي ڪندم نه. سائين اهو ڏينهن ڇڏوس ڇڏوس ڏينهن ايندو اهو. ايندو. هڪ نه هڪ ڏينهن واپسي ڪندم ٽينشن نه ڪيو. ڇڏيوس ٿا. ٺيڪ آهي هلو هلو هاڻي. هڪ نه هڪ ڏينهن. چانهه ڪونه پيئين تنهن جو بدلو وٺنداسين توکان. يار توهان کي خبر آهي مان اڌار تي چانهه پيتي ويٺو آهيان شرم ڪونه اٿو توهان چانهه.